من تنها از پس جنگاور میشوم. کار دیگران را شما حل میکنید. تو به ماشین کمال سیاه بمب میگذاری. با دوست داشتش یک جای میمورد. تو از پس کمیسر اونال شده کارش را تمام میکنی. تو دفتر معزین را محکم میکنی. او را با دوست داشتش به آن دنیا میفرستی. تو باشه دوست داشته کلس را گرفته به انبار میاری. جنگاور برای کمک کلتکیلس که آید خودش بدام میافتد. پگاه همشان میمرد. برایت خوب. او پدر جان، چیکار میکنی ناخلف؟ نشستم پدر. کاری دستم را بوسه کن زودتر. دستت را هم بسیاری ها بوسه کنن. عیدهای زیادی را بینی انشاءالله. کنی اینها را بگیر. عیدانت است. شیرینی بگیری؟ ای پدر خیلی بی تربیه. تو از دنیا خبر نداری. بین ماه را دیدم. عید رسیده است. سلطانم جانم. عیدتان مبارک شود سلطانم. بفرمایید شینید. عید شما هم مبارک باشد عزمی جان. عیدهای بسیاری را با هم ببینیم انشاءالله. انشاءالله. پسرم کنی خیز دستی مادرت را بوسه کن. وای خانم تولین اهمیت ندید. برای پدرم عید بر وقت آمده است. طاقت کنید. عیدتان مبارک باشد خانم تولین. عید تو هم مبارک باشد پسرم. پسرم به مادرت شیرینی و گلاب دراز کن. هره زود باش. البته پدر جان حاضر. ای عزمی جان عصبی نشو. آروم این بچه خودش میکند. اینجا چی گپ است؟ بگیر پدر جان. به مادرت. مرحمت خانم. اول به مادرت. تشکر زیو. تشکر. شیرینی هم گیرم. مرحمت. تشکر پسرم. دستی پدرت را بوسه کن. بیا دخترم. با چی خاطر چی گپ شده است؟ آخر ملیس جون وای پدرم عید. کدوم عید؟ شما دیوانه شدید مگر؟ ملیس جان برای جناب عزمی عید بر وقت تر آمده است. کنی دستش رو ببوس. بیا کنی دخترم منتظرم. کنی ببوس ببوس. بیا. دستی تو را هم بسیاری ها بوسند. عیدهای زیاد را بینی. کنی بگیر. این عیدانه تو است. شیرینی میخری. مایده کرده مصرف کن. ملیس جان نمیخواهم. باید پیشتر دراز میکردی. مهلش پدر. ناخلف. ساخته کار. کنی دستم را ببوس. در روز عید دشمنان دوست میشوند. دستم را بوس. بعدا همش را حل میکنیم. کنی بوسه کن. چی گپ است؟ ای برادر اهمیت ندید. برای پدرم عید قربان کمی بر وقت تر اومده است. البته آخر او دیوانه است که عید می آید. عیدتان مبارک باشد اما که عزمی جان. رحمت پسرم. عیدی تو هم مبارک باشد.
دستیت را هم بسیاره ها بوسن. اینا بگیر این گردگی تو است. شیرینی میخری؟ بله رحمت کلام. کنی زارا جان تو هم رو اید گردکت را بگیر، دست عمک ازمی را بوسه کن. اید را مبارک باد بگو. چی خیلی ایدن؟ زارا یا دخترم یا دستم را بوسه کن، منتظرم نکن. مبارک باشد دخترم. کنی بگیر، این گردکی تو است. شیرینی میخری نشود سخیش میخری. خدا راضی باشد ولی وی نیست کاغذیش؟ مثل جوگی نشم دخترم. تشکر، ایدتان مبارک باشد. بیا قربانی را کشته خلطه کرده به فقیر و فقرا روانه کنیم. رفتیم پسرم. چی خیل قربانی پدر؟ ای وای دیوانه، رمضان را گذشت اکنون به عید قربان آمد. البته تو از کجا میدانی آخر؟ دیوانه ای ساخته کار در عید قربانی ضبط میکنند. خیر، من با اجازت شما با بیمارخانه میروم. شوکت را بینم از کام برآمده است یا نیست، زیارتش کنم. خیر، روزتان بخیر. من هم میروم جانم. البته ما میرویم. عیدتان مبارک. عید شما هم مبارک. مبارک باشد. خیر. بیا رفته گوسفند را کشیم. اگر نایی نیا، من خودم تنها آن حیوان را میکشم. یا خدایا، خواهی بیا نخواهی نیا. ازمی جان تو با کجا میروی؟ ازمی جان با کجا؟ کمال خوبی همین خیلی نه؟ هیچ چیز نشده است. خوبم مشکلی نیست. وای برای تو میوگی پوست کنم، با تو ویتامین لازم است. روزادور ملیس چی خیلی میوگی ها؟ چی میدونم. وای فکر کردم بیمار هستی، روزه نگرفته ای. عزیزم مگر با هم در سحر خوراک نخیستیم؟ ولی برایم پرستوریت خوش اومد. با خدا اگر میدونستم که اینقدر در فکری من هستی خودم را پورا میکردم. باور کن. از تو را کشته به فقیر و فقرا تقسیم میکنم، ثواب میگیریم. فهمیدی؟ تو به تریگی نکن، ثواب میگیریم. کنی این طرف بیا. ملی کمال بیاید، از می گوسفند را میکشد. زود باشید، زودتر. ای بابا همیشه تن بیاید. داد کدوم گوسفند؟ ازمی جان لطفا نیستید نکنید، خواهش میکنم. تو هم ثواب میگیری. کنی آرامیست آرام میگویم. آخر او از راستی گوسفند خریده است. کنی ای زودترم خواب کنی یا خدایا. پدر جان تو چی کار میکنی ها؟ چی کار میکنم؟ امروز روز عید است آخر، باید قربانی کنیم. پدر جان قربان شوم، تو ایدها رو عوض کرده ای. تو کدام این رو میگویی؟ خاموش نخف، تو از من خوبتر میدونی یا خدایا. عید قربان است، عید است. این را باید کشم. بسیار نگو، بیا کمک کن. پایش را بیدار. ایست نگوریش. با کجا میگوریشی؟ ازمی مادر تو باوری داری که با این آدم خانه دار میشوی؟ البته چی میشود در یک سال 2-3 بار عید شود؟ خدایا کاش که هر روز عید میشد. مادر در حقیقت تو هم دیوانه شده ای، تو هم عقلت را خورده ای. ملیس خاموش. ازمی جان دستگیرت میکنم، باید تو را پوشم آخر. و کجا میکنیسی؟ ایست آخر حیوان، ایست.
سلام جناب دکتر. رفیقم از کام برآمده است. او را دیده میتوانم؟ میتوانید ببینید ولی او را بسیار ناراحت نکنید. خدا شفا دهد. بفرمایید. رحمت. به شرفی به نامو من تو رو میکشم. من تو رو چیکار میکنی؟ یا خدایا بخشش جان. ایستید آخر چیکار میکنی؟ کیلاس جان یاردمم کن. میکشم او را. بانویم را گرفت از من. این پدر لعنتی خر چندین بار مرا فریب داده است. میکشم او را. ایستید آخر میمورد. رهایش کنید. رهایش کنید. سحر نصرانی گفته چی را نشاندی به من؟ چی نشاندی؟ میکشید این آدم را. هر دویتان را اژدها پاره کرد. هیچ کار کردن نتوانستید. قوتتان به این بیچاره میرسد. او حیوان بیشرف اگر به دستم افتاد آن شمشیر را بی تربیت کمی با آدابانه گفتن در نزدمان زن است. این کار لازم نیست. اژدها است که از من او را با ماشین یک زدم به بالا پرید. بعدا اونال او را خلطه کرده کشت و رفت. مرده رفت. چی؟ اژدها مرد؟ آخر او را من کشتنی بودم. انتقام نمیگ و شرف را باید میگرفتم. او را باید من میکشتم. ایروی قانون نیوتن باید که من ویا میکشتم. لیکن در دست من که ایشی نبود او شمشیر داشت مرا کشت. السلام علیکم. السلام. پدر تو در کجا هستی؟ در کل بیمارخانه تو رو گفتم. تو چیکار میکنی اینجا؟ خواستم سیر و گشت کنم دخترم. اژدها سرخ اینها را هم یاددار کرده است. گفتم یک زیارتشون کنم. خدا به همه‌تون شفا دهد. رحمت دخترم. فسیبه. رفتیم پدر، به خانه میرویم. میرویم دخترم میرویم. به خانه تو نه، به خانه من میرویم. این که میشد مگر دخترم؟ اعتراض نمیخواهم پدر، به خانه من میرویم. تو بازدید جانم. خیر. اکی کانون اکی شوکت تکرارن خدا شفا دهد. خدا شما رو به ما بخشید. خدا رو شکری زیاد. در امان خدا باشه. تو بازدید. دوا هجری دست رحمت هجری. خدا راضی باشد. در حق ما دعا کن. گپ نیست که. یا خدایا. با خدا سیر و گشت فایده دارد. هوای تازه میگیریم. حالا تو افطار وقت زیاد است. همین خیلی است. خوب شد که به بیرون برآمدیم. ملیس پیاده رویم چی؟ سفسطه نگو. با این حالت چخیل میرویم. هیچ گپ نیست. با من فایده دارد. بیا پیاده رویم. خوب میرویم اگر که خوبی. ای سانام، تو پدرت رو چه خیل نگاه بین میکنی؟ چرا این خیل میکنی؟ چی گفتن میخوای هجری؟ پدرم رو نگاه کردن نمیتونم؟ نه میتوانی. آخر در خانه خودش خوبتر نگاه بینش میکردم. باز این درست میگه دخترم. مرا در خانم خوبتر نگاه بین میکنم. نمیخوام که درد سر تو باشم. نه پدر، تو رو من نگاه بین میکنم. به این هم هجری این رو گفتنی نمیخواست. میخواد اشاره کند که من ناعهده برو هستم. ناعهده برو؟ چی علاقه دارد؟ دروغ است؟ تو و خواهرت همیشه مرا ناعهده برو است نمیگفتید مگر؟ با خدا گناهم رو میگیری. نگاه کن حالا هم این کار میکند. چرا دخترم را ناعهده برو میگویی؟ نه من این خیل بیام جناب قدیر میفهمانم. از پدرم میپرسیم نباشد. دخترش هستم او مرا از همه خوب میشناسد. به فکرت من دختری ناعهده برو هستم؟ نه دخترم. چی علاقه دارد؟ این گپ از کجا برآمد؟ بین شنیدی مگر؟ پدرم ناعهده برو نیست میگوید. برای ناعهده برو گفتن زود بخشش بپرسی جری. چرا بخشش میپرسیدم؟ زود از دخترم بخشش پرس وگرنه احوالات بد میشود. پدر آرام باش. ما مشکلی خود را صحبت کرده حل میکنیم. لازم به زوراوری نیست. همین خیلی نیست هجری جان. منتظر هستم جونم. چی
چرا منتظری؟ منتظری عذر پرسیدنت. نه نمیپرسم. میپرسی. نمیپرسم. مرا ناعهده برا گفتی و عذر میپرسی؟ نگفتم و نمیپرسم. کافیست عصبم را خراب کردید. ای مؤذن بخشش بوش میگویم با همین موضوع تمام. نه جناب قدیر نمیپرسم. چرا نمیپرسی؟ آخر سنم لطفاً بیا وحیمه نکن. من وحیمه دارم؟ بله تو وحیمه داری. یعنی هم ناعهده برا و هم وحیمه شدم خیلی نه؟ سنم بیا دیگر جنجال نمیکنیم جانم. البته که به فایده‌ات نیست همین خیلی نه؟ چی به فایده من نبوده است؟ بس کنید جنجال هایتان رو. حاضر من از این رو به چپ میشوم. بس کنید. همیشه همین خیلی میکنی هجری. مجبور شوی همین خیلی میکنی؟ عذر پرس موضوع رو محکم کنی. نه نمیپرسم. میپرسی. نمیپرسم. نجادت دخترم. پدر جا شده رفت سنم. با کجا میرود پدرم؟ انا بی. پدر؟ هجری دو پدرم رو بیدار. دخترم سنم کاری کرده ات رو دیدی؟ پدر ایست نترس آمده ایستادم. نترس جناب خودی رسیدم. یاریدید پدر کمکم کنید. پدر ایست نترس آمدم پدر. جناب خودی با دقت باشه. پدر هجری کمک کن پدر. همین خبری کنان دیوانه و شبکت را شنیدم بسیار خوشحال شدم. من خدا نخواهد هیچ کس نمیمیرد اکی جوهر. پدر این چی گپ است؟ من هم نفهمیدم اکی جوهر. پدر اکی جوهر او را بیدارید. امداد یاری دهید. هجری بیدو پدرم رفت. دویده ایستادم سنم. پدرت زود میرود. های کمکم کنید. پدرم افتید. بسیار بد شده. واه بیدو هجری بیدو. سنم من نگاه کرده نمیتوانم. امکان ندارد. آفتاب چشمم رو زد نمیبینم. هجری با چی حال آوردی پدرم رو؟ با این حالتمو نگاه کن. سنم من چیکار کردم؟ خودت رها کردی پدرت رو. یک لحظه جناب خودیر پایتون رو پویان کنم. بسم الله. برو باشه رو بیدار. او رو بیار این طرف بیار سنم. دخترم مرا با خونه هم بر. نه پدر من تو رو نگاه بین میکنم. مرا با خونه هم بر میگم دخترم. گفتم که پدر نمیشود. کنی جزدانم رو بگیر. واه با این بیچاره با خدا دلم سوخت. رفتیم. سنم رها کن. یک طرفیست. جناب قدیر سخت بیدارید. بسم الله. آماده هستید میرویم. این رو بچه تیز نمیرود ولی جناب قدیر. با این نگاه کنید. زیباچه است. بکشد. مادرش دختری زیبا تولد کرده است. وای ملیز جون تو رفتن گیر. من زود میایم. تو چی گفته ایستادایی ها؟ هیچ چیز نگفتیم. تو پسیده ای کو. اگر خواهی با خانم ما سیر و گشت کنیم. برادر حاضر گوشویت را بریده با یک پایت آویزانت میکنم. وای من نکن تو کی را می آویزی ها؟ چیکار کرده ایستادم من؟ حالا یک هفته نشده است. اگر حاضر من اینها را بزنم میلیس دیگر با من امکان نمیدیم. لا حول ولا قوه. چی گپ شد؟ ترسیدی؟ برادر تو دختر رو رها کن به بیمارخانه رو. ما با دختر سر و کار میگیریم.
بیا رویم. این ابله‌ها ارزش این را ندارند. ба ту боварам намеояде вай аблаҳон дар назди ту маро гап медиҳанд ту бошӣ ҳеҷ коре намекунӣ. ту магар шарт нагузошта будӣ ки агар ман ҷанг кунам ба ман имкон намедиҳӣ? ту ҳоло ҳам гап мезанӣ? ба ман гапҳои бад заданд. ту бошӣ ҳеҷ коре намекунӣ. рав ҷазояшонро бидеҳ. гӯш кун, рафтам мезанам ва баъдан боз нагӯй ки ба ту имкон намедиҳам. ҳоло ҳам гап зада истодая? рав ҷазояшонро бидеҳ. ана ҳамин хел иҷозатам деҳ. бин ҳам ман доғи ҳамин кор ҳастам. беадаб аст. ба худо ки беадаб аст. бачаҳо, иҷозат дода шуд. ҷазоятон бисёр вазнин шудааст. биёед акнун ҳисобро баробар мекунем. ту чӣ гуфта истодаӣ? мегӯям ки камтар пас ба беморхона меравед. 6 моҳ онҷо мехобед. ин кӯдакро бинед дар назди духтар воима дорад ки моро мезанад. бародар, аз оне ки бо ман меҷангӣ кош бо туфангча сару кор мегирифтӣ. ҳатто бо ҳамин ҳол ҳам ҳамаро мешиканад. ором шудам. ба худо хеле вақт буд ки адаби касеро надода будам. чӣ кор кардӣ? онҳоро ягон беморхона қабул намекунад. бизан гуфтӣ задам охир. бизан гуфтам, вале то ин дараҷа не. охир онҳоро куштӣ. ту чӣ хел одами бефикр ҳастӣ? хай чӣ кор кунам? чӣ донам? дасти вазнин дорам. касе мушт хӯрад бояд 6 моҳ дар беморхона хоб кунад. ҳозир ба ту дасти вазнинро нишон медиҳам. биё рафтем. гӯш кун. як бори дигар ҷанг кунӣ, дигар ба ту имконият намедиҳам. оҳ худои ман, ин чӣ ранҷ аст ки ман аз ин духтар мебинам. ҷонам, биё рафта рӯзи тӯямонро муайян кунем. рафтем. зиёд, ту боз чӣ ҷиноят кардӣ? не чаро ин хел мегӯӣ? ба хайр аст? ин хел бошад ча рӯи аз нам омадааст? чӣ медонам, аз худаш мепурсӣ. ба хайр аст унал, шумо чаро омадед? ба ту чия? ба ту ҳисоб одиям. барои зиёрати канъони девона ва шавкат омадем. яъне ту дигар зиёро дастгир намекунӣ, аз пасаш нестӣ? ягон мушкилӣ нест ҳамин хел не? не, то вақте ки дар дастам ягон далели қонунӣ нест ба ӯ даст намерасонам. ин хел бошад барои хонадоршавиамон монеа нест. нею ту ба ин бовар накун. ҳар лаҳза метавонад ки ягон ҷиноят кунад. шумо ҷанобон барои зиёрати бемор равед, мо ҳам оҳиста оҳиста мегурезем. даҳанат гиз майда майда гирехтан гир. ту ором наместӣ. хайр. сардорам, мегӯям ки айни ҳол аз пушти калтакалас нестем. рафта аризаи ба нафақа баромаданморо нависем, дигар дакаса мерем дар лави бар мешнем семичка хӯрда. ту дуруст мегӯӣ Левент. дилгир шудам аз дасти ин калтакаласи бадбахт. умрамро хӯрдем бешараф. биё беморҳоро зиёрат мекунему, баъдан ба амният рафта аризамонро менависем. биҷиқи пеш медорам. ту аз паси духтар шав, ман уналро ҳал мекунам. майлаш. падарҷон, барои ту шӯрбо пухтам. шиками гурусна дору хӯрдан мумкин нест. раҳмат духтарам. кани бихӯр. сӯхтам. чӣ шуд падар? бисёр гарм аст, сӯзондӣ. воҳима накун падар. он қадар гарм ҳам набудааст ку. духтарам, ту магар рӯзадор набудӣ? эй вой, фаромӯш кардам. сӯхтам. падар? сӯхтам. падар, ист падарҷон. як дақиқа падар. наҷотам диҳед, сӯхтам. як дақиқа падар, ист. наҷотам диҳед. чӣ гап шуда? санам. наҷотам де. сӯхтам.
جناب قدیر سنم نجاتم ده هجری عهده برای شما را هم سوزانده. یک سویستد حاضی همش نقل میشد. چی شد پدر؟ یا خدای مهربان من مازین کمکم کن زودتر یا خدای با دقت باشید با دقت باشید سنم تمام است به هیچ چیز دست نرسانید تیمور آرام در جایت است بخششی بسیار پدر دخترم تو نیت کشتن مرا داری معذرت میخواهم پدر آخر من چی دانم دختر من خیلی ناهدر برا نبود کو تو هم گفتی پدر امازین یا اینکه تو دختر من رو همین خیلی ناهده برا کردی ها باز گناهگار من شدم یعنی زود یگان یاری تجلیل را چفتنید آه پدره آه پدر سنم یک لحظه به بیرون میبرایی بیا بیا اژدها رسول مرا کشتن نتوانست این دختر میکشد در حال از اینجا گریختن لازم بفرمایید بابای قدیر در کجا هستید؟ در همین نزدیکی این بابای قدیر زود بیاید که این دختر مرا میکشد زود بیاید زود سنم پدرت رو اینجا نگاه کرده نمیتوانی چرا نمیتوانستم؟ نگاه بین دارم کو؟ بسیار خوب نگاه داری بیچاره رو در یک حالی بد نگاه داری نمیبینی که با او چی کار کردی تو در بولش یک کاسه شوربای گرم ریختم چی شد؟ او پدری من است من از همه خوبتر او رو میفهمم بله میفهمی بالای سوخته نمکاب میپاشی تو بیچاره چی گناه داره شما چرا آمدید؟ بابای قادر دعوت کرد برای بردن او آمدیم نه پدرم را به هیچ کس نمیدیم او پدری من است با من می ایستد هیچ کجا نمیبرید سوختم نجاتم دید بابای قادر خوب هستی؟ آرو بچه را بیار زود آرو بچه را بیار این تلفن را هم در جای بد گذار گیر دستونت رو نمیگیری پدرم رو سنم ایست زود باشد این نبرید پدرم رو گفتن سنم ایست آرام شو لطفاً برای برید مرا از اینجا زود مرا از اینجا برید زود باشد پدرم رو میبرن تو باشی اینجا ایستاده ده ایست سنم تو اینجا انتظار شو به هیچ چیز دست نرسونید این مرا سرده هکن چی ایستادی ایست با من دست نرسونید هکن تستر زودتر ما از این را بهوده کشتنی بودیم این کار لازم نیست او با دخترم بیشتر عمر نمیبیند برطورید آی ستر من میخواستم پدرم رو نگاه بین کنم ای جانا میدونی چی ایست کمی شفای بعد بعد نگاه بینش میکنی آنها او را خوب نگاه نمیکنن لا حول ای من به مسجد میروم منتظر شو من هم میروم لباسم رو عوض کنم یا خدایا با این پرمی نفقوی به کجا میروم ها اینجا کجاست اسپانیا اینجا میشود در اینجا زندگی میکنم سردارم با شما یک پیغام اومده است پیغام گفتی از کی؟ باور نمیکنید ولی از سقراط می؟ بله مگر نمرده است او؟ پیغام را پیش از مردن سپرده بوده است بچه ها از نظر گذراندن در بالایش یک نوشتجات بوده است نوشتجات؟ بله بعد مردنش به شما تسلیم شدنش را نوشته است خب کنی بینم مرحبا سردارم در درونی چی باشد؟ نمیدونم سردارم ندیدم شد تمام میتوانی که روی مایلش چی گپ است آشنا سقراط از اون دنیا به من پیغام میفرستد کنی بینیم چی دارد
لعنتی سقراط کی بودن جنگاور را میدانسته است. این مراتب از دستم خلاصی نداری. کنی نقابت را کش و رویت را به من گردان، رویت را نشان ده. حضرت هجری جنگاور هجری بوده است. هجری چی علاقه دارد؟ بله، خیالی برای کشتن هجری آمده بود. سقراط که بودنی جنگاور را میدانسته است. جنگاور هجری بوده است، او این را میدانست. اوه هجری، اوه حضرت هجری، اینقدر وقت تو ما را چه خیل فریب دادی؟ سردارم، یک خبری بسیار بد دارم. متاسفانه به نفقه برآمده نمیتونیم. یعنی نقشه های نفقه ما رو باید کمی به قفا پرتویم سردارم، چون که سلاحی که سقراط را پراندن پیدا شد و در بوله‌اش مثل که شما تخمین کرده بودید ایزی انگشت کرتکلس است. سردارم خوب هستید؟ ای وای وای سردارم وای. البته از نقشه نفقه برآمدن بسیار مشکل است. صبر کنید کم مون سردارم، کرتکلس رو دستگیر کنیم بعد به نفقه میریم در باز. چه خیل نفقه؟ من نفقه پفقات را هر دوتون تمام شده. اکنون هر دوتون در دستم هسته. هر دوشون کیستن سردارم؟ لبید اول کاری کرتکلس رو تمام میکنیم. رفته مرده وقتی دکس دستگیری میکنیم او را کی را در نظر داشتیم بفهمون؟ به نام خداوند بی اندازه مهربان و نهایت با رحم. محترم جماعت، این امر معروف امروزه‌مان در موضوع کتاب مقدس قرآن و معجزه های آن می باشد. کتاب قرآن این خود یک معجزه است که از جانب پروردگار عالمیان برای فرزندان آدم همچون راهنما با واسطه خاتم پیامبران حضرت محمد صلی الله علیه و آله و سلم فرستاده شده است. این کتاب تصدیق کننده کتاب های پیشین می باشد و در این کلام هیچ اشتباهات وجود ندارد. طبق آیت های این کتاب قرآن کریم را خداوند در شب قدر به پیامبر فرستاد. خداوند در سوره آل عمران آیت 7 می فرماید: او کسی است که این کتاب آسمانی را بر تو نازل کرد که قسمت از آن آیت های محکم یعنی روشن و آشکار است که اساس این کتاب می باشد و هر گونه پیچیدگی در آیت های دیگر با مراجعت به اینها برطرف می گردد و قسمت از آن متشابه است. آیت هایی که به خاطر بالا بودن سطح مطلب و جهت های دیگر در نگاه اول احتمال گوناگون در آن می رود، ولی با توجه به آیت های محکم تفسیر آنها آشکار می گردد. اما آنها که در دلهایشان کجروی است به دنبال آیت های متشابه هستند تا فتنه انگیزی کنند و مردم را گمراه سازند و تفسیر نادرست برای آنها می طلبند، در حالی که تفسیر آنها را غیر از خدا و راسخان در علم نمی دانند. آنها که به دنبال فهم و درک اسرار آیت های قرآن در پرتو علم و دانش الهیان می گویند ما به همه آن ایمان آوردیم، همه از طرف پروردگار ماست و غیر از صاحبان عقل متذکر نمی شوند و این حقیقت را درک نمی کنند. کتاب قرآن این آخران حکم خدا برای بندگانش تا روز محشر می باشد و در آن هیچ تغییرات وارد نگردیده و نخواهد گشت. دلیل این گفته ها خداوند در سوره هجر آیت 9 می فرماید: ما قرآن را نازل کردیم و ما با طور حتمی نگهدار آن هستیم. همچنین خدا در آیت های 41 و 42 سوره فصلت می فرماید:
کسانی که به این ذکر یعنی قرآن هنگامی که به سراغشان آمد کافر شدند نیز بر ما مخفی نخواهد ماند و این کتابی از حتما شکست ناپذیر که هیچ گونه باطل نه از پیش رو و نه از پشت سر به سراغ آن نمی آید، زیرا از سوی خداوند حکیم و شایسته ستایش نازل شده است. هر کسی از کتاب قرآن پیروی می کند او به چیزی نیازمند نیست و آن کسی که از پیروی آن دست می کشد پناهگاهی ندارد. پس از کتاب خدا و حکمهای آن پیروی نمایید. عالم و ستاره شناس با نام عدنان شریف که در امارات متحده عرب زندگانی می کند در موضوع یکمین کیهان‌نورد یوری گاگارین یک مقاله علمی عجیبی را در تاریخ آدمیزاد نشر نمود. خداوند عاید یکمین انسانی کیهان‌نورد در قرآن کریم 1400 سال پیش این جانب خبر داده بود. دلیل گفته‌هایش آیات‌های 12 تا 15 سوره هجر میباشند که این آیات‌های قرآن کریم بعد از 1400 سال برای آدمیزاد تفسیر خود را پیدا نمود. 12 اپریل سال 1961 در تاریخ آدمیزاد یکمین مرتبه اتحاد شوروی یعنی SSR کیهان‌نوردی را با نام یوری گاگارین به کیهان فرستاد که این یک معجزه بود برای انسانیت. یوری گاگارین با موفقیت به کیهان برآمد، زمین را از بالا مشاهده کرده در حیرت افتاد و این سخنها را به زبان آورد. این چی است که من میبینم؟ ما را چشم بندی کردند، بلکه ما سرتاپا سحر شده ایم. آنچه را که با چشم خود میدید باورش نمی آمد. فکر میکرد که همه این در خواب است و سحر و جادو است. سخنهایی را که یوری گاگارین بعد از دیدن زمین از کیهان به زبان آورد طریق اسبابهای رادیو شنوانی از زمین ثبت گردیدند. اکنون می‌نگریم با آیت 14 و 15 سوره هجر. خداوند در آیت 14 و 15 سوره هجر می‌فرماید: و اگر در از آسمان برای آنان بکشاییم و آنها پیوسته در آن بالا روند، باز میگویند ما را چشم بندی کردند، بلکه ما سرتاپا سحر شده ایم. هر سخنی که یوری گاگارین به زبان آورد و طریق اسبابهای رادیو شنوانی از زمین ثبت گردیدند. خداوند 1400 سال پیش در قرآن کریم این را ذکر نموده بود. این از معجزه های قرآن. ببینید خداوند در آیت 12 و 13 سوره هجر می فرماید: ما این چنین و از هر طریق ممکن قرآن را به درون دلهای مجرمان راه می دهیم، اما با این حال آنها به آن ایمان نمی آورند، ولی پیش از این ایمان داشتند. روش قوم‌های پیش نیز چنین بود. سال 1961 در اتحاد شوروی ساخت دولتداری کمونیستی فعالیت میکرد و آن نفرانی که در مرکز کیهان‌آوردی شوروی کار میکردند مسلمان نبودند. پیش از انقلاب اکتبر در دولت‌های سابق اتحاد شوروی هم کلیساها و هم مسجدها موجود بودند که انسان‌ها آزادانه طاعت و عبادت میکردند، اما بعداً همه این را ممنوع کردند. عمیق و دقیق آیات‌های 12 و 13 سوره هجر به این گردش‌های انقلاب تعلق دارد که پیش به خدا ایمان داشتند اما بعداً رو گردانیدند. این معجزه و پیشگویی قرآن را یک نشریات خواست که طریق روزنامه نشر نماید، اما راهبران آن زمان اجازت ندادند که صدای یوری گاگارین و دلیل‌های قرآن کریم دسترسی مردم گردند. چون این معجزه قرآن کریم را چند سال پیش به یک سابق کارمند مرکز کیهان‌آوردی نقل می‌کنند. او میگوید: راستی من نه تنها از سخن‌های یوری گاگارین که تصدیق آن آیت 15 سوره هجر میباشد در حیرت افتادم، بلکه آیت 14 سوره هجر برای من حیرت آورتر است. خداوند در آیت 14 سوره هجر می‌فرماید: و اگر در از آسمان برای آنان بکشاییم و آنها پیوسته در آن بالا روند. ببینید جماعتی عزیز، خداوند می‌فرماید و اگر در از آسمان را برای آنها بکشاییم. با دقت باشید، در آسمان را برای آنها بکشاییم چی معنا دارد؟ این کارمند مرکز کیهان‌آوردی میگوید در حقیقت آسمان درهایی دارد که ما آنها را سالهای دراز تحقیق کرده پیدا نمودیم. چون این سخن را از قرآن کریم میخوانم باورم نمیآید. بعداً علاوه میکند اگر کشتی کیهانی از راهی که ما در آسمان پیدا کردیم به اندازه کوتاه کج رود وارد آسمان نمیگردد.
ҳамчунин кайҳонавардон низ ҳангоми бозгашт тариқи он дарҳои кушодаи осмон поён меоянд. дар сурате ки ба андозае аз он дарҳо каҷ раванд, осмон онҳоро ба боло тела медиҳад ва поён омада наметавонанд. ин аст муъҷизаҳои Қуръони Карим, бародарон. баъзе оятҳояш ҳазорсолаҳо баъд тафсири худро пайдо менамоянд. худованд медонист ки рӯзе ба инсоният илме медиҳем ки аз замин берун мераванд ва чун заминро аз кайҳон мушоҳида мекунанд, боз мегӯянд: магар мо дар хоб ҳастем ё моро ҷоду кардаанд. имрӯзҳо ҳамаи мо чун шиноснома ё ягон ҳуҷҷат мегирем, мақомотҳо изи ангуштҳои моро тариқи асбобҳои компютерӣ насб менамоянд. ҷамоати азиз, изи ангушти ҳар инсон гуногун аст. дар ҷаҳон нест инсоне ки изи ангушташ ба якдигар монанд бошад. аз ҳар нафар гуногун аст изи ангушташ. ин муъҷизаи одамиро чандин сол пеш ифшо карданд. аммо худованд дар Қуръони Карим дар ояти 1 то 4 сураи қиёмат мефармояд: савгам ба рӯзи қиёмат ва савгам ба нафси лаввома ва виҷдони бедору маломатгар ки рӯзи растохез ҳақ аст. оё инсонӣ мепиндорад ки ҳаргиз устухонҳои ӯро ҷамъ нахоҳем кард? оре, қодирем ки ҳатто хатҳои сари ангуштони ӯро мавзун ва мураттаб чӣ гунае ки буд дубора барқарор созем. дар ояти 4 ин сура худованд 1400 сол пеш фармудааст ки ҳатто изи ангуштҳои инсонро дубора чӣ гунае ки буд бо он гуногунӣ ва нозукияш барқарор месозем. инҳоянд муъҷизаҳои қуръонӣ. ҳамчунин худованд дар сураи раҳмон ояти 19 то 21 мефармояд: ду дарёи мухталиф, шӯру ширин, гарму сардро дар канори ҳам қарор дод, дар ҳоле ки бо ҳам часпида ҳастанд. дар миёни он ду барзахе аст ки яке бар дигаре ғалаба намекунад ва ба ҳам омехта намешаванд. пас кадом яке аз неъматҳои парвардигоратонро дурӯғ мешуморед? ҷамоати азиз, дар сайёраи замин ду дарёи бо ҳам часпидаи калоне мавҷуд аст ки байни онҳо пардае қарор дорад. на оби онҳо бо ҳам омехта мешаванд ва на ҷондорҳои обиашон. тафсири ин ояти Қуръони Каримро олими машҳур ва баҳрнаварди фаронсавӣ Жак Ив Кусто дар соли 1962 ифшо намуд. ӯ мегӯяд: ҳангоми дидани ин манзара боварам намеомад ки чунин чизе мавҷуд аст дар рӯи замин. ин як муъҷизае аст ки сарҳади қонунҳои физикӣ ва кимиёвиро убур кардааст ва ақли одамӣ дар баробари ин муъҷиза нотавон аст. он баҳрнавар баъдан ба қаъри ин дарёҳо поин шуд ва ифшо намуд ки ду дарёи бо ҳам часпида на обҳояшон бо ҳам омехта мешаванд ва на ҷондорҳои обиашон. мегӯянд чун ин муъҷизаи Қуръони Каримро ба он олим нишон доданд, бовараш намеомад ва баъдан дини исломро қабул намуд. Қуръон ин як китоби пурасроре аст, муҳтарам ҷамоат, ки ба тамоми саволҳои инсоният ҷавоб медиҳад. худованд дар сураи Бақара ояти 23 мефармояд: ва агар дар бораи он чӣ бар бандаи худ паёмбар нозил кардем, яъне Қуръон, шаку тардид доред, ҳадди аққал як сура монанди он биёваред ва гувоҳони худро ғайр аз худо барои ин кор даъват кунед, агар рост мегӯед. худованд ба онҳое ки ба ин китоб шаку шубҳа доранд мефармояд: агар ростгӯ ҳастед, пас як сура мисли сураҳои Қуръони Карим навишта кунед. ҷамоати азиз, вақти намоз ҳам наздик шуд. муъҷизаҳои Қуръони Карим беканор аст, аммо ман мухтасар чанд ояти онро барои шумо шарҳ додам. худо хоҳад дар мавъизаҳои оянда ин мавзӯъро кушоду васеътар барои шумо баён месозам. боқӣ худованд нигаҳдори ҳамаи шумо бошад. омин. омин. занакҷон, латифаро гӯш кун. зан ба мардакаш мегӯяд ки ба зодрӯзат чӣ тӯҳфа кунам. мардак, то ҳамон латифа хондана хезед, равед собуну айна биёред, ман қолинҳоро шӯям. собуну айна биёрам, қолин мешӯӣ? бале. охир занак, биёмон ҳамин қолин шӯиятро. маротибаи гузашта ҳам ҳамин қолинҳоятро нашӯшта будӣ. боз ҳамин қолин мешӯӣ, гурдаи чапи дармандат дард мекунад. як моҳ грипп касал, боз як моҳи дигар гурдаи дармандата табобат кардем. мардак, пеш аз тӯи фарзандамон ин қолинҳоро нашӯем намешавад. бо ин қолинҳои чиркин дар пеши мардум шарманда мешавем. қолинҳоро ҳатман шустан лозим, занакҷон. албатта. ҳоло ман ба ширкати қолиншӯӣ намат занг мезанам ба рақами 3 то 5 50 60 70.
باز باران میبارد، یک هفته دیگر میماند مردک. این شرکت نوابسته از آب و هوا قالین ها را تازه خوشبوی شسته باز به خانه میارند با نرخی ارزان و دسترس. مردک جان نباشد تیزتر زنگ زنید بیایم. الو سلام علیکم، این شرکت قالینشویی نمد است؟ الو مردک جان، این تعریف های کرده اتان راست بوده است. قالین ها تازه خوشبوی. البته باز به این نگاه نکرده کو برده آوردنش رایگان بوده است. البته باز خودتان بیایید میبینید. هر دوشان گفته کی رو در نظر داشته کونال؟ لوند جنگاور کی است میدونم پسرم. یو بسم الله کونال بگو جنگاور کی وجدانی سال میگم کسا نمیگم. اول کلتکل از رو دستگیر کنیم بعدم با تو میگویم. مردک هازی با دوا 100% بگو خی. لاقی هستی، برای همین پرنده رو از دست میدیم. اما تنها همینش رو با تو میگویم لوند. جنگاور از کسانی نزدیکی ما است، تو او رو خوب میشناسی. سردارم شما قصد کشتن من رو دارید؟ میخواید که من از کسل این فکر مورم؟ از برای خدا بگوید که کی است جنگاور؟ پسرم کمی صبر کن میفهمی. یا خدایا باورم نمیاد سردارم. شما با من باوری ندارید؟ نه باوری دارم، اما من به زبان سرگپی تو باوری ندارم. یا خدایا بسیار خنده‌آور. یا خدایا دیوانه میشم کی باشد این جنگاور؟ میگوی شناسی خودمونه این پدرلت کی باشه؟ کمتر فکر کنم بازی. میگم داملو عزمی دیوانه نباشه. مامن وایرا تولین نباشه. تولین نخود جنگاور زنک باشه. یکم بیا پول چودست نکه بگو که جنگاور. این کار را هم حل کردیم. جانم بیا رفته برای ماهی اصلمون چیپ تگیریم. در حال چی شده باشه؟ تسلیم شب کلتکل است. یازنه چی کار میکنی؟ شوخی میکنی؟ گفتی زیارو دیگر دستگیر نمیکنی کو؟ در گذشته با زهرا، اکنون به محبس میرود. چی شده سونال؟ باز مثل گذشته شدیم. چی میخواهی؟ رهایم کن. گپ نزن. سلاحی که سخرات رو پرانده بودی به دست آورده. بیعقل. نه پرانده بودم اونال، خودم را محافظت کردم. خودت هم میدانی که این کار را نکن. التماس مانع خانه‌داری ما و زهرا نشو. از محبس بر اومده خانه‌دار میشوی، البته اگر زنده مانی. پروا نکن، برمیگردم زهرا. تا وقتی که زنده‌ام دلم برای تو میتپد. نزدیک شو. شد بگیر. نزدیک بیا. دستونشو ببند. ایست ابلا ایست. یه نمار بس نگریز. یا گوریز زیارو یوری دادنم در کن. تنها تو را نه، همکارت را نیز دستگیر میکنم. همکارت کیست میدانم. کدام همکار اونال؟ من تنها کار میکنم مگر نمیدانی؟
جنگاور کت میدانم خزنده بعدی تو او را هم دستگیر میکنم. جنگاور خطی کرت کلت چه خامنی داره کردن؟ خیلی بگو که ما هم بفهمه مکه. چی ها میگویی؟ هر دوشون یک جای کار میکنن، همکار هستن. هم مردک میمری که بگو جنگاور کیه؟ یک گم شده. خیرو چه بوده او مکه؟ ایستا. هجری برای افطار بسیار یک دسترخوان زیبا آراستم. برای تو بهترین شیرینی ها را پختم. وای شرط نیست که بهترین شیرینی آماده کنی. آخر در آزمون کدبانو اشتراک نمی کنی که خوردن شود بس است. با من شرط میکنی؟ توبه استغفرالله، شرط کردن جایز نیست. اوه هجریه. کجا شد او؟ کجا شد؟ لوید تو به اون طرف رفت. من یکمونم لکن ترسیدم ابراد نمیگردم. تحصیل میشم به شرف. اونر بیعقلی نکن، رها کن روان، من گناه ندارم. اونر
سردارم سردار من پرونده حیاتو چوخ کرده گل است من نپراندم لعین سردارم سردارم التماس خطا بعد از بگی شیرینا التماس اگر شما بمرید لبنت صغیرم میکنید ما ارزو داشتم که سیره نمیگیرم در تویم شما را دعوت میکنم اگر بچه دار میشتم نوشم اولان میموند سردارم مردک چو بازد نمیبروی کونال سردارم سردار کار اونال تمام آفرین کار خوب کرده